بسم الله الرحمن الرحیم. امروز مو آمده پیش داود آغا صاحب که چیرمن شهید طالب فاونڈیشن استه، صدر شیعه کانفرنس هستن و یک بسیار مخلص نفر قوم استه. از اینا انٹرویو مونی. مو جاوید نادری و محمد حسین چگر صاحب که استه یک انٹرویو مونی برای خدمت قوم که استه پیش مونی. آغا صاحب، جور باشین که شمو مور ٹایم دادین، بسیار مهربانی. سلامت باش. دیگه پیش د خدمت شمو آمده، یعنی یک چند که استه سوالا استه، انٹرویو استه دیگه. ولی شنیدم شمو که استه شیعه کانفرنس اداره شی استعفا دادین. بسم الله الرحمن الرحیم. ما مانده نشنی موگم آقای جاوید نادری شمو را، محمد حسین چاگر صاحب را یک جهان تشکر که شمو امروز تشریف آوردین. البته شمو جیسه که همیتر گفتین که از بلوچستان شیعه کانفرنس شمو استعفا دادین، استعفا مو ندادیم. مو یک اداره استه که هر 3 سال بعد مو انتخابات خو مونی. لهذا ما اینی سیوم ٹینیور مو بوده که ما پریزیڈنٹ بلوچستان شیعه کانفرنس بودم. لهذا د 28 فروری 2021 ما مجلس عامله میٹنگ کال کدم. منی ازو ما تمام معزز اراکین خو را که استه اعلان کدم که مو ٹایم مو ختم شده، لهذا شمو که استه طرف الیکشن بورین. مو طرف الیکشن اناونس کده که امروز فکر کنم 21 مارچ 2021 الیکشن شیعه کانفرنس هم شدن. امی دوستایی که سابقه قد از ما بودن، اونا یقینا کابینه خو جور کدن. ما امید مونم که انشاءالله اونا پیش موبرن امی کار خیر. بله. آغا صاحب، شمو مردم دوستا موگه که آغا صاحب منی شیعه کانفرنس گروپینگ دره، ازی بعدم ای که استه نفرای از خود خو میره. آیا منی ازی یگو حقیقت استه؟ والله اعلم، مطلب ما خدا را حاضر ناظر دانسته ای گپ را واضح کنم که ما امی بلوچستان شیعه کانفرنس را روزی که مو ٹیک اوور کدی 2012، اکتوبر 2012 که ما پریزیڈنٹ آمدم، حالات کویټه شهر انتهایی خراب بودن و مو د چی جگرخونی که استه ای اداره را پیش بردی، مردم را بردی، د منی شهر که جلوسا بودک، دیگه عزاداری سلسله شی بودک. دیگه ما کم از کم بله جمهوریت یقین دروم، بله اکثریت یقین دروم. ما هیچ وقت منی بلوچستان شیعه کانفرنس گروپینگ نکدم. کسایی که مرا ووٹ هم نکده بودن، ما همیش قد ازونا رویه از ما امو رقم نبودن که امو رقم دیگه انجمنایی که مرا ووٹ کده بودن. لهذا ما بالکل یک چیز را کنڈم مونم که ما گروپینگ ندارم، نه گروپینگ مونم. امی اداره از مردم هستن، از شیعه بلوچستان هستن، امزی مردم هستن. از ما پیش هم صدور تیر شده، ما هم وقت تیر کدم، اینان دیگرا هم انشاءالله ایر پیش مبره. بالکل ای گپ حقیقت نداره. ما انشاءالله تمام انجمنا را گزارش مونم که قد امزی موجوده کابینه شیعه کانفرنس اینا تعاون کنن و امی سلسله عزاداری خو ر پیش ببرن. بله. آغا صاحب، د شنیدم تا شمو بینک رم ایله مونین و منی مین فریم سیاست ماین شمو. بله، تره که ما 28 سال د بینک است جاب کدم و بسیار د خوب پوزیشن هستم امروز. لهذا ما یقینا 28 سال خسته کن پیریڈ است. دیگه ما بلکه از بینک است ریٹایرمنٹ گرفتم. 20 تاریخ، یعنی دیروز لاست ورکنگ ڈیز ما بودن، ما بینک را بای بای گفتم. لهذا آلی ما خواهش دارم که قد دوستا، رفیقای خو که استه، قد قوما که استه، ما قد ازونا یک نشست کنم. بس یقینا امو رقم که شمو ذکر کدین، ما د منی امزی میدان چونکه مو تربیت شده، از بچپن مو منی مختلف ارگنایزیشنز تربیت شده بودی. دیگه ای خو استه، ای خو جراثیم منی مو استه، مو باید که استه برای خدمت از مردم که استه باید خود خو ر پیش کنیم. بله. بسیاری دوستای مشترک از مو شمو موگفت آغا که استه از طرف چیز که استه، طرف رجعت رفت، از طرف لیبرال طرف رجعت رفت. برای ازونا شمو یگو گپ گفته میتنین؟ بعضی مذهبی جماعت، بعضی نه، شمو واپس منی مین سیاست ماین. بالکل، ما واضح کنم برای شمو که ما یک قومی شناخت داشته بودم د سابق هم. لهذا ما که بلوچستان شیعه کانفرنس ایز ا پریزیڈنٹ آمدم، مرا امی دوستایم گواه هستن، امی بسته معاشره، آزرگی معاشره از خود مو گواه استه که ما هیچ وقت طرف رجعت پسندی، طرف انتها پسندی مردم را نبردم. البته ما ایر فکر مونم که چونکه امی دوستایی که قوم پرست دوستای ما که استه، یقینا د مینه یک آغیل زندگی مونی، مینه یک محله زندگی مونین، اینام از ما بخوبی واقف استه که مثلا ما هیچ وقت او رقم اقدام نکدم که خدا نخواسته ضرر ازو کسته برای قوم ما، برای مردم ما جور شونه، خدا نخواسته مردم ما کسته متاثر شونه از یگو عملکردی از ما. لهذا منی ازی کدام حقیقت نیسته. ما هیچ وقت کسته تندرو نبودم و نه تندرو استم، نه مذهبی تندرو بودم و نه قومی تندرو بودم. انشاءالله قوما دیده، مردم دیده که ما بالکل بسیار بیلنس طریقه کسته امی تمامتر معاملات بلوچستان شیعه کانفرنس را و مسئله قومداری و مسئله عقیده خو را کسته د مابین شهر بسیار د خوب طریقه کسته ما اجاگر کردم، پرچار ازو ر کردم و الحمدلله امروز د مینه شهر غیر از هزاره مردم، غیر از شیعه مردم، مو بسیار اقوام و قبایل، مسالک استه که امروز منی از مو کسته یک کوآرڈینیشن استه، منی از مو یک احترام استه. ما فکر کنم که اینی برد ازی مردم استه، برد از ما، برد امزی معاشره از ما استه، برد از ما، برد مردم از ما استه. ما فکر مونم که هیچ عملکرد از ما خدا نخواسته باعث نشده که امروز قوم از ما، قبیله از ما، مردم از ما د یگو جای کسته، پیش یگو کس کسته خدا نخواسته کم بایه. ما هیچ وقت مردم خو کم نوردم. کدام پالیسی، کدام نظریه که ما داشتم باره ازی که دهشتگردی بودن د منی ازی شهر، ما مردم را کوشش کدم که هزاره را قد اقوام و قبایل، شیعه مردم را قد مختلف مسالک کسته ما اونا را برار جور کنم و الحمدلله پیش ضمیر خو مطمئنم که ما حتی الامکان کوششا کدم و امروز ثمرات شی مردم هم مینگرن انشاءالله. آقا صاحب، امی ثمرات شی که استه، شمو ثمرات بگین، امی هماهنگی را شمو گفتین، کوآرڈینیشن قدی مختلف مسالک و چیز کدین، امی کسته چی شی زمین سازی شی شمو کدین، موگی مو کدی کسته، امی هماهنگی کسته معلوم نموشنه ونی د عام سطح کسته برای مردم کسته. قصه ایه که اگر شمو ملاحظه کنین، یعنی چند محرم استه که ما، امی کلانترین اعزاز استه برای از مو هزاره مردم، شیعه مردم. ما اگر هزاره موگم، مطلب منی هزاره ما یعنی برادر اقوامی که از مسلک تشیع تعلق شه، اینام قد از مو زندگی مونه، اینا را ما هزاره موگم. بله، اینام کسته یک قسم ما هزاره موگم اینا را، چونکه مفادات از مو مشترکه. قصه ایه که تمام تر امزی تر معاملات مردم واقف است ازی گپ، بالکل مردم دیده که تمام تر مشکلات که باوجود هر سال مو یک مشترکه پریس کانفرنس مونی که او پریس کانفرنس را ما قد علماء اهل سنت قاطی ششته اور تیار مونی و موری د منه پریس کلب مو اور ڈیلیور مونی. دویم، دیده باشین که چند سال استه که د منه مختلف امام بارگاه، علمدار روڈ، هزاره ټاون، نامور علمای اهل سنت ره مو دعوت میدی، اونا مایه برای فضایل و مصائب خاندان امام حسین علیه السلام و اصحاب امام حسین علیه السلام، اولاد امام حسین علیه السلام، اونا مجلسا میخوانن. دیگه د هر جلوس از مو کسته یک کثیر تعدادی از این مردم کسته، برادرای اهل سنت اینام کسته د جلوسای از مو شریک هستن. شما دیده باشین د پیش سفیر چوک، سفیر مسجد کسته یک از کثیر تعداد علمای اهل سنت روز عاشورا وقتی که اونجی مجلس موشه، علمای اهل تشیع اونجی خواندن مونه، اونا ماین گوش مونه اونجی. مایا، مگر منی عام مردم کسته، سوال باز موشد که عام مردم، تا عام مردم کسته، تا عوام منی شی دوریا بسیار زیاد استه. دوریا کسته شمو منی شی یعنی دمی سه ټینیور کسته، اگو منی ازو کسته نزدیکی اوردین و چطور اوردین؟ گوش کن، ما برای شما یک گپ بگم. ای زمان تقریبا حداقل تقریبا 1400، 1450 مو رضاکار داره که مثلا د منه مختلف امی ایونٹ های محرم کسته، شب قدر، مختلف جلوسای از مو که موشنن، وقتی که مردم برو موشنن، تو باور کنو که ما بگم از 500 چیز زیادتر مردمی استه که اونا اهل تشیع مسلک شی نیان، اونا هزاره نیان، اونا برادرای پشتونن، اونا برادرای بلوچ هستن، اونا برادرای پنجابی هستن، اونا برادرای تو ره ایر بگم که کریسچن و هندو استه قد از مو. دیگه تا حدی که یک اداره، یک تنظیمی که نام شی بلوچستان شیعه کانفرنس، ما فکر مونم د د توانای از خود خو همی قصی کار میتنه، ٹھیک ہے۔ دیگه او پولیٹیکلی بسیار گپای استه که بسیار پولیٹیکل جماعت هم که استه باید ایفرټس کنن که او ثمرات ازو د مردم مزید خوبتر باید برسه. به طور صدر شیعه کانفرنس شما خود که استه کامیاب خیال مونین همی سه ټنیور که تیر کدین؟ ما پیش ضمیر خو البته مطمئن ازی استم که د هیچ کدام پاکټی که ما فکر موکدم که برای ازو ما جدوجهد کنم، برای ازو که استه ما خدمت کنم برای ازی شار، برای بقای ازی شار، برای امن و امان ازی شار، فکر کنم که ما ضمیر ما مطمئن است، ما پیش خود خو کم از کم مطمئن استم که ما برای قوم خو، برای ازی شار والا، ای شار والا هم برادرای از مو هستن، هزاره اقوام و قبایل که هستن، اینا هم برادرای از مو هستن، مو برادر اقوام هستیم. لهذا ما فکر کنم که ما د توانای خود خو، د بصیرت خود خو قد ازی مردم که استه یقینا ما یک بهتر روابط جور کدم. ما کوشش بندگی همی قدر شده میتنه. فکر کنم که ما حداقل ما خود مطمئن هستم، الحمدلله. آغا صاحب، بعض مردم موگه دمی پیشنه درنه که کشت خونی طایفه از مو شد، مردم موگه منی ازی که استه آغا که استه حاضری شی بالکل نه ہونے کے برابر بود و منی ازی که استه شمو که استه اختلافات هم که استه شکار شی بود، همی مذهبی گروپا که استه. فکر مونم که گپ شاید د عوام الناس، د مردم که استه دیگر رقم رسیده. البته که وقتی ما خودم پس جنازه رفتم از سانحه مچ والا و جنازه را که از اونجی بال کده آوردی، مو د امامبارا که شیشتی، اونجی فیصله می‌شده بودن که مثلا مو جنازه را دفن کده باز موری اجیټیشن مونی. لهذا منی ازو دوستا یا لواحقین شهدا که است جنازه را بال کده موبرن، ازو بعد کدام سرکمسټانسز که جور موشنه، منی ازو یقینا قوم پرست جماعت‌های از موم بودن، مذهبیون جماعت‌های از موم بودن، دیگه هر پارٹیایی که منی آزرا استن اونام بودن. منی ازو که استه تمام خبره که رول از ما چی بودن. یقینا بیک ډور که استه ما قوم خور تنها نیشتم، تنها ایله نکدم. البته ما کوشش کدم که اگر د درنه نرفتم، د دیگه طریقه که استه درنه، شرکای درنه، لواحقین شهدا، ما قد ازونا که استه در روابط بودم. البته کوشش ما همی بودن که مزید مو خدا نخواسته شکار دوریا نشونی. لهذا د اوم که استه ما فکر نم که ما کوتاهی نکدم. اگر نرفتم، او عوامل شی بسیار عوامل دیگه هم استه که بسیار مردم دیگه هم نرفتن. او لازم نیست که برای پبلک استه، مردم که استه بفهمه؟ بعضی چیزا تمام قوما خبره، ریزه ریزه بچای مو خبر استه، مادرای مو خبر استه. شما چرا ارشاد نمونین؟ فکر مونم که تمام مردم وقتی که خبره، آی تینک که مطلب بسیار سبک معلوم موشه که ما از زبان خود خو ره یک رقم گپ بگم که شاید بعضی دوستا او را خوش کنه، بعضی دوستا خوش نیه. خو آغا صاحب، کم ای طرف مایی که استه، شهید طالب فاونډیشن که استه، ازی بسیار رسای که استه خود شی خدا بیامرزه شهید شد. برای شهدا چی قس کار کده تا امروز و ازی بعد چیز پروگرام دارین شما؟ برادرم طالب آغا وقتی که د 22 جون 2009 شهید شدن، مو دوستای بسیار قریبی شی جمع شدن، خانه پیش از ما آمدن که مطلب مو میشن طالب آغا را پیش موبری. میشن طالب آغا ای بود، امن، بایی، چارگی و منی شار که استه قدی مردم، برادر اقوام که استه مو دوستیای مو برقرار بمنه. لهذا مو د نام شهید طالب آغا که استه یک فاونډیشن جور کده که امروز از 2010، مئی 2010 تا امروز را الحمدلله د منی علمدار روډ که استه دفتر شیه. لهذا مو که قوم مو پرمیده قوم هم زیاد داره، مو مردم بسیار ستم دیده مردم هم هستیم. لهذا هرچی که مو قد دوستای خو برای خانواده شهدا، برای او خانواده که بسیار غریب و غربه است، د مطابق بساط خو کوشش کده که برای ازنا خدمت کنی، کمک کنی. لهذا فکر ننم که ما د تروی سوشل میڈیا که استه او را پرچار شی کنم، نه ما اور می‌خوایم که خدا نخواسته دل آزاری کس نشونه. قد کسی که مو کده، مازن فی سبیل الله برای قوم خو کده، نه فقط برای آزره مردم کده. دمی دفتر شاید برادرای پشتون هم آمده، مو غریب گفته، مسکین گفته، برادرایی که از دیگه قوم تعلق شی، اونا هم ماینم، مو دادرسی از اونا هم مونی، کوشش مونی که قد قوم از خود قاطی قاطی قد برادر خو هم کسته هم مو کسته امو کمک خو ره جاری و ساری بی. آغا صاحب، شمو بار بار ذکر قصه هزارگی ره مونین، هزاره کسته شمو موگین مو کسته تمام اقوام مشترکه تمام کسته هزاره خیال مونم. امی امام باره کسته کیس بود، خلاف ازی شمو رفتین سټی آرڈر گرفتین د سپریم کورٹ. آیا امی لازم بود و شمو فکر نمونین که یار امو یک نام بشه د بله ازو فرق موفته؟ جاوید جان، شاید خبر استه که د امامبارگاه کلان وقتی که امی ڈسپیوٹ پیدا شدن، ما گواهی ازی ره میدم که ما نسیم جاوید صاحب را دوستای شی دعوت کدم د خانه DIG فقیر حسین صاحب. مو منڈیٹ گرفتی، مو فقیر حسین صاحب از امامبارگاه کلان منڈیٹ گرفتی که بھئی مو چونکه برادر، کلان برار ازی برادرایی که د منی هزاره زندگی نه، مو کلان برار شمویی، تعداد از مو زیاده، لہذا مو اینا را دعوت ددی که شمو ره د عیدگاه تمام صدور امامبارگاه را ما کوی مونم، د فلان روز باین که بوری د امامبارگاه کلان هم تختی شی ره، امامبارگاه هزاره کلان بزنی و د هزاره قبرستان هم تختی بزنی. گواه ازی را نسیم جاوید صاحب است، شمو از اونا سوال می‌تنین، از دوستای شی هم. لہذا شما بسیار کټه دعوا مونین. لہذا ولی سپریم کورٹ واپس کیس داخل. ما ای ره بگم که ما د کورٹ نرفتم. آلی هم سوشل میڈیا، تروی سوشل میڈیا ما کنڈم مونم که ما نرفتم، نه از ما. امو مو 10 نفر استی د امامبارگاه کلان، پنج شی هزاره استه، سه دنه از برادرای کشمیری استه، دو دنه از برادرای قندهاری استه، فهمیدی؟ لہذا از مو کس نرفته د منی کورٹ، سپریم کورٹ کیس نکده. شده می‌تنه یگو شمو موگین که بالکل اونا بایه کسته مو کسته امی تختی ره میزنی. ما اینا را دعوت داده بودم که باین بوری بزنی. دعوت تا حالی برقرار استه؟ آلی چونکه ما پریزیڈنٹ شیعه کانفرنس نیم دیگه، ما از ای پیشتر هم اینا را یک دفعه دوستای خو ره گفته بودم که ای را یک دفعه دیگه دوباره کسته کوشش مونی که امی کیس را واپس مو قدی. آغا صاحب، ای سوال ما از ای خاطر پرسان مونم که یار اونو کیس شده رهیه، خو اور کسته کیس تنظیم کسته کده رهیه توسط دوستا کسته، اونو پیسه کسته یک بلوک د دیگه جگه برای خدمت قوم کسته کار شی مایه. امو ره چره منی خو شیشته کسته حل نمونی؟ مو هیچ وقت از ڈائیلاگ برو بر نبوده، مو بله ڈائیلاگ بوده. ما این شمو ره که گفتم ای ره دعوا نمونم، ای ره ما کدوم، اینا را دعوت دادم، گفتم باین که بوری امی کار را کی کنی. لہذا نشده، نکدن دیگه. یقیناً تنها ما واکدار امامبارگاه کلان نیم، قد از ما، قد خود از ما قطعی 10 نفر استی مو که مو پنج هزاره استی که ما گفتم، پنج کسته دیگر برادرای از مو استن. لہذا ما او اختیار، ما کلاً اختیار ندارم. لہذا او ٹایم ما منڈیٹ گرفته بود که ما دوستای گفتم، اونا فکر کنم که چی مجبوریا بودن که مثلاً لیٹ شد، نشد ای کار، دیگه ای مند ای کار میتر. د شنید امی آمد که آغا داود و سردار صاحب رفت خلاف ازی کسته. نه، ای بهتان است، ای بهتان است، اون عدالت است. هر کس که موره، اپلیکنٹ هر کس که است، برن از وکیل درن، یقیناً از وکیل. کیس خو د سپریم کورٹ است دیگه. در جایی که باشه، که انیشیٹ کی کده اون معلوم موشه که مثلاً امی کیس را کی انیشیٹ کده، اپلیکنٹ کی است. لہذا ما بالکل دامنم صاف است، دامنم داغدار نیه. خو پیش خدای خو، یعنی خدای خو ره گواه گرفته ای ره موگم که مثلاً ای کار نه ما کدوم، نه ما خواست ازی ره داشتم. ما خو می‌خواستم که مثلاً امی ڈسپیوٹ as soon as possible که ختم شونه خوبتر است. از ای گپ شمو باید ای بفهمی که مطلب ای مسئله کسته حل طلب است و از ای ششتن و قد یک دیگه یقیناً حل موشه. داشته باشی، اوتر حل موشه. یقیناً حل موشه انشاءالله. لاپته افراد کسته منی معاشره از مو، باره ازی شمو کسته د امی ٹینیور خو کار کدین نکدین؟ یقیناً روز اول که امی بچا، سه بچا از نور ویلفیئر سوسائٹی که بال شده بودن، from the day first، from the day first، چار بچا، from the day first ما کسته پیغام امزی اسیرا را کسته د حکام بالا، مختلف قومی اداره داریم و ما منی د خدمت از اونا رسندم و شمو گواه ازیم باشین که منی 7 محرم هم اور منی روز عاشور 10 محرم که کلانترین ایونٹ از مو استه، منی ازو ما سپیچ خو باقاعده از ریاستی اداره تقاضا کدم که اگر ای بچای از مو یگو جرم کده، اینا ره کسته تو د عدالتا پیش کو، مطابق آئین و دستور پاکستان اینا را پیش کو، هرچی که اینا جرم کدن مطابق جرم شی اینا ره سزا بدی. ما مطابق وس خو، مطلب یک آرگنایزیشن، یک تنظیمی که د ڈومین شی چی چی مایه، ما کوشش کدم د هر فورم بری ازینا ما کسته آواز بال کدم. سټیټمنټ اخباری بیانای مو هم استن و منی بالکل د منی الکترونک میڈیا کسته هم ما کسته بار بار کسته ذکر ازینا ره کدم. آغا صاحب، منی سیاست شمو ماین، منی یگو جور شده پارٹی مورین یا از خود خو یگو پارٹی جور مونین؟ فی الحال ای طرح که چونکه ما اول شمو ره گفتم، د زمانی که ما استودنت بودم، امزو ټایم تا امی آلی را ما کسته منی هزاره استودنت فدریشن کافی عرصه کسته ما د لیڈنگ رول بودم و آلی که ما از بلوچستان شیعه کانفرنس هم نمنا که تحویل دوستا کده، از بین که ما ریټایرمنټ گرفتم، آلی ما کوشش ما امی استه که دوستای خو مشوره کده یگو ای رقم فیصله کنی که مثلا مو بهتر خدمت بیتنی بری مردم. دیگه ما بغیر دوستای خو هیچ وقت فیصله نمونم که ما د کدام جماعت بورم، د کدام پارٹی بورم، کدام پارٹی نروم. لهذا ای دوستای خو مشاورت کده، البته ای فیصله ضرور مو قد دوستای خو فیصله کده که مو د مین استریم مای، چونکه ایقه سالا امی تجربه از مو، امی که مو قد مردم تا شدی، بال شدی، قد ازی شار، مزاج شار چی استه، مزاج مردم از مو چی استه و مو چی رقم بهتر حکمت عملی طی کده، قد یک تیاری که اگر مو بای د میدان، مو یقینا قد برادر اقوام خو کسته خوب نیگوشیت بیتنی، یا خوب ای رقم پالیټکس کنی که مطلب مو امی شار را، امی شار اگر د ای شار امن بوده خو یقینا مو تمام مو کسته بالکل د امن و امان زندگی میتنی، کاروبار میتنی، بچای مو خانده میتنه. لهذا ای را مو قد دوستای خو مشاورت که بعد کسته مو یک فیصله مونی که مو منی یگو جماعت بوری، کدام جماعت بوری و اگر منی یگو جماعت نموری، مو د آزاد حیثیت چی رقم پالیټکس کنی. ای را مختلف دوستا کسته مو د رابطه استه، مو کسته منی خو ډایلاگ کدیم، کافی میټنگز هم کدیم و ادامه هم درای. انشاءالله عنقریب کسته مو ای را ډسکلوز مونی که مثلا مو سمت از مو د کجا استه، مو چی نمونه پالیټکس کسته د منی ازو داره کسته مو شامل موشی. آغا صاحب، بسیار تشکر، امروز شمو مو ره وقت دادین. محمد حسین چګړ صاحب و جاوید دادری ره وقت دادین، بسیار تشکر و آینده هم کسته بخیر کسته قد شمو اینتر اهتمام میلی، وقتا فوقتا کسته. ضرور، انشاءالله ما د خدمت، ضرور. تشکر، تشکر یک جهان، مهربانی شمو.